ہلو، چالے وشے برابرے خیریت تے؟ ترا اڑے چون تو تام و غیرت کشت کن بار بار فون کنے، من ترا چیز چکر بوشے رہی مکہ نمبر نہیں۔ تو سرپد نہ بے؟ بار بار فون کنے تنگ کنے مردم یار۔ عجیبی مردم شما۔ سلام۔ وعلیکم السلام۔ صحیح جا ڈاڈے وشے خیریت تے برابرے طبیعت وشے۔ شکر الحمدللہ برابر۔ حالاں بدے۔ تو انچو کوکارے تی آواز لوگا پیدا کی۔ حال خیر ہے، رانگ نمبر ہی من کوشت بار بار فون کیونکہ رحیمک، رحیمک، ما وہ رحیمک نہ۔ تو کار گندگ نہ بے مرچاں۔ کما شر ہما شتا کراچی ہے۔ روچا تو زانے صبح سر ہما ڈیوٹی گٹو۔ ہاں۔ بیگا میں لوگا کائی و کچی انگو آگو مردم گسی نا۔ ہاں، دیر تو بدے بارے حالا تو گندگ نہ بے۔ ما او یار، ما دکان آؤں۔ ہمیشی مرچی جمعہ بوتا، ما پارک تو من کو تئی کر کائیں، بلے تو ہمیشی راہ من دپ کپتے۔ آؤ، ہاں۔ آؤ۔ سگیر؟ ہاں۔ معراج نہیں پیدا کائیں؟ کچھ یاو ہمیشی جن دیوا۔ کجا رہو گئے مرچی انگو رہو گئے؟ ہاں یار، ہمیں کو پیدا کن بلے۔ السلام علیکم پارٹی۔ وعلیکم السلام، معراج بلوچ۔ جوڑے وشے برابر۔ وشے وشے خیریت تے برابر طبیعت۔ ترا منی انگا رانگ نمبر نیلا۔ رانگ نمبر ہمارا۔ صحیح گڑا۔ بنند بارے عالم دی شو۔ وش و ایر تو۔ ایر تو دے عالم۔ ڈاڈے وشے۔ بچا بلکہ رحیم کاکا تو ہے منا رانگ نمبر فون کرے ستائنے۔ ما چیا تر ستائنا؟ تو بارے میرا جالان بدے، تو مرچی جلے بازار یلا ایک وار ہوئے۔ ما روغا ماسی گراناز کرا میں یار، بی بی پسے گارے سہ روچے۔ منی تامی گشتا، ما میتا میتا گولتا، میتگا نیا۔ شی ماسگے بند۔ ہاں، ماسی گراناز کودا ہے۔ کودا ہے۔ تو ہمو درا گوئے نو۔ مارا گڑا بر گوں۔ شما میں اتکی نے یار۔ نہ، ما کاگو کاودے کر منی آنگو۔ کودا چا یا پیالو شما وریے۔ اے، نہ، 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 کاودے مزے، مزے مجا۔ گڑا برے نے۔ برے نے، برے نے۔ او کاودے دیوان سک وشی۔ کودا شما متا چینی۔ اے، نہ، کاودے مار نہ۔ اے وڑیں گپ و کسہ من تو ہر رو کتا۔ تو منا برداتا، من ترا برداتا۔ اے رندا زار کشتے نگبت۔ کلام دیگرا ہمیں سوداگرا وت مت لوگا گپ آتم پچے۔ بیا اے پچے کئیں۔ بیا اے ابا بیا اے۔ اے تو بندے پسی میں۔ السلام علیکم کودا۔ وعلیکم کودا چون ہے؟ السلام، چونے وشے؟ خیر۔ ڈاڈے وشے برابر خیریت تے۔ جوڑے وشے برابر طبیعت وشے۔ کودا تی جاگہ چو سمسان ہے۔ جاگہ سمسان ہے کہ تنہا۔ کودا تانا ہے مطلب؟ او۔ ایوکی ملوری سناٹے تنہا۔ شما دگہ حالا بدیے، وش و ہیر ہے؟ دگہ الحمدللہ۔ خیر ہے، وش ہے۔ تو میرا دگہ چون ہے، طبیعت وش ہے؟ خیر ہے خدا، میں پسے گار سہ روچی بی بی تام کشتا، اشتی برو ماسی گراناز کرا، ماسی گراناز گندگ بیگا نے، ماسگی بندگی ہونا۔ ماسی گراناز کرا؟ شما سرپد نہ من کہ چی بیتا؟ چی بیتا کابدا؟ باز بوتا۔ ہچ نہ بچتا پما۔ ما ادا یا روچے شما چوکے شما کہ اتکے مردم گپا تچک بکن۔ جی ہو۔ ادا لوگ توکا وڑ وڑ ما چو گپ و ہبر بوتگاں، بری بری ما چڑتگاں، منا چمپلی جتگی ہبری داتا، و بری بری ما ہوں غلطی گپی گوشتا۔ شتا چو در اتکا، یک یا دو دو روچ تروانی لوگا، ناکوانی، بلے پدا اتکا۔ گڑا اے روچا چو گپ گپ سرا ادا ہمساہگے پاس اتکگا۔ پاس اتکگا، منی اوں وقتی دوستی اتکگا چہ بم پشتا۔ گڑا نانے ٹیم انت تو بزاں اے نگبختا چول نہ بست و در اتک۔ چول نہ بست و در اتک و اے پسا شت و نان وارتاں۔ نانانی ورگا گوں و بس پسے گوں من شومی و جاہلی ایشی ء نارشت و چپی کتگ۔ نوں ورگ ء ٹیم پورا ایں، جنین نانا بیار، گوشی چولا بیار۔ نانا بیار، گوشی چولا بیار۔ شتن چولا۔ چولا شتو دا کہ سجے نارشت رتکگاں چولے دلا۔ نارشت رتکگ تا۔ سر شومی ء منی ہمے گرم دماگی ء او منجا چپ دستی۔ مہمان نشتہ نارشت رتکگاں۔ نوں گپ اشی کہ بنائینگا و ٹیم نے۔ او دگہ چو نزیک و گورا ہمساہگے نے کہ مردم برو دے دے نارشتی چیزے بیاری نا۔ بالکل راست ہاں۔ گڑا اشی پدا فون آئی۔ شمنا۔ ہاں شیخ۔ اے رونگ نمبر کودے شمنا کوش۔ من نزانیں من چون بکئیں۔ ہمے وڑے نیٹ ورک مرچاں مکس آں۔ برے برے زونگے پون وارد تو کم کام گوں۔ ہمے وڑے مرچاں۔ بالکل۔ گڑا چمی نارشتاں کہ پوچی نارشتاں میں کو تو نم جا۔ منی سرا دوری دا۔ منی سرا دوری دا او منی شیطان سک خراب بو۔ من پدا جا چپ دستی۔ پدا جا چپ دستی۔ گڑا وری چپ دست منا گوشی تو منی لائق نہ ئے۔ او نو! کاودا تو پورا مولے باری فلم کار آئے ہو۔ دنیا صغیر احمد فلم میں وڑا روگا ہے نا۔ بالکل۔ جی ہو۔ گڑا منا گوشی تو کہ منی لائق نہ ئے۔ گڑا منی شیطان رب مگو تو زانا چما شتری پاوتا دگیت کا۔ چیدو پیسر تو ایوڑیں گپ منا و نہ گوشتا۔ جی ہو۔ تو منی کاودا ءِ نام ءِ پشتا گنوک بوتگے وتی دزگوارانی کرا۔ ہو۔ مرچی تو چو گوشگا ئے و گپ اشیں کہ نوں منا وترا 60 و 70 سال انت تو منا اے وڑیں گپ گوشے۔ گڑا سارے شومیاں سے دانہ بوتلی دپی اتاں، چمچی کتاں، کپتگ اتاں، من چست کت و دپ و دیما جتاں۔ بزو من گو تو چما پارکے۔ جی ہو۔ ادا کٹیٹا مکن درا برو۔ من گو تی مہمان ہوٹلیا روی۔ گڑا درت شت و اے گپا گڑا پنچ و شش روچ بی۔ ہو۔ چردا درت کو وتی پچوک و مچوک گردو سجیں سامان چتاں گکی بستاں قدرتا اے گوشان بے حال بو۔ درت آخری نشانی ہے۔ او اے گوشان سک منا اے گوشان دوست بی، پورا منی دیما ترگا ایں، گوشان ہر ٹیم منا گون ایں۔ گڑا درت شو تو من پدا گونڈوی نپر کو کہ بی بی ءَ بگو تو بیا۔ من تو ایڑے مسئلہ باز کتا۔ جی، بالکل مسئلہ مسائل باں۔ تو بیا من وتی غلطی ءَ زوری گوں تو معافی لوٹی۔ اے گپا شر و در مکن، لوگ ءِ توکاں زندگی گوزگا ایں۔ گڑا نپرے کتا کہ بے تئیگا منا ہم وش بوگا نہ ایں۔ بلے تئی اے چپ دستانی وجہ من دیر نہ شتی شکلا بچار۔ اوفو، غلط کتا۔ گڑا ہمیشی نوں من وت تھنا۔ گڑا کدا منی ماسک تو بان۔ گپا ہمیشہ۔ ما زندگی پسے نہ بستہ، من و ماسک آئی بستہ، آئی پشتی پتا پیرکا مردماں اے کار کتا۔ شمارا یک سوجے دئیں۔ ہو۔ شما بروئے، منی سلامانی امیدی کہ کاودا بے تئیگا سک تکلیفیں گمزدہ ایں۔ آوازے ہم بگو پرشتا، ہاں۔ گمے توکا ایں۔ بقایا شیریش میتگا بروئے، دین محمدی لوگا ایں۔ دین محمدی لوگا ایں۔ او، ناکوئے لوگا دین محمدی لوگا ہمودا ایں، کرے بروئے۔ نی شما بروئے، ہمودا حالے بگرے۔ کاودا چائے وڑ نی؟ چائے وڑ پہ؟ سے و چار روچی من ٹانکی آپ پر گو، دا بوتل یا پیر نی۔ آ، دگہ روچ بوتگاں شما اتکگے، چاہ اتکا، آپ اتکا، کندگ مزاق بوتا۔ ما شما نہ رونے نی؟ ما شما رونے۔ گڑا خدا ما رویں۔ شما روے برار، بلے منی چارگا بیائے۔ با ایر بی۔ نوں ما ایوکوں۔ مرو کہ پسا کہ مری مبانا۔ آؤ، ماسگی بجنائنے، بلے ہر وقت پارک بے میں چارگا بیائے کہ منا یلہ مدیے۔ مرو تربت پیڑی آلا گرنے نا، بلکہ پیڑی کی برت بائے کنگے۔ پیڑی بلکن تو ماسگا بند۔ ایشی ماسگ یک کٹک۔ ہاں، ہاں۔ گوکی گار بی، پسی گار بوتا، مرگی دا مردم اتکگا۔ خدا، تو شی مختصر کمانی رویں۔ شما بروئے، ما نشتگوں۔ بس شر۔ صحیح۔ شر کاودا گڑا۔ چلو۔ سلامت بات، مہربانی۔ مہربانی، ہر وقت بیائے، منی چارگا بیائے، کاودا تہنا ایں۔ کاودا دلا پوسی نہیں لہر۔ شتے وتارا زار کو، منا ایوک کو، نگبخت۔ تئی جاگہ ہمشیں، تئی جستا مردم منی کرا پیداکاں۔ اے چے دپ و آپی و نامی تو منی سرا دیائیت؟ ہر کا کہ مگشی دین محمدی لوگا ایں۔ اے بان، اے چار دیوالی، بے تئیگا ورگا کاہاں۔ او کاودا، اے بلائیں غلطی تو کو۔ برو تچک بوتا تے سرا یا خدا۔ متینو۔ متین بیا۔ کاودا بیا ڈنا، من ترا حال دیگی، ما اشتاپی ہوں۔ تو اشتاپی ہے، ڈنا بیائیں؟ جی آؤ۔ پیدا کو بارے ما و تچک بوتگا تو نوکی۔ واجہ تو حالے سرپدے؟ اناں، چونیں حالے؟ واجہ ماسی گراناز وفات کتا۔ ماسی گراناز وفات کتا؟ منی گراناز؟ ترا بے منا نہ بو۔ بے تئیگا من سک تکلیف اتاں۔ ترا نہ پرکو بیا۔ بیا۔ بس بچتگیں 4-5 سال اتاں۔ بے مننگا تو ہم شتے۔